السلام عليكم، مرحبا بكم في ليبيزود الرابع ديال صفا بودكاست. اليوم معنا استاذ ابو الكلام انس، بروف يونيفرسيتير في لينسا، président des Olympiades de l'informatique. خليك تقدم راسك. Merci Reda, merci pour l'invitation, merci pour le thé, c'est délicieux. Comme ça, je vois que vous avez plusieurs atouts. C'est gentil. C'est un plaisir pour moi d'être avec toi aujourd'hui. C'est comme ça que j'ai toujours voulu voir les jeunes d'aujourd'hui. On va peut-être en parler tout à l'heure, oui. Quel aspect technique. Vous êtes parmi l'élite en faisant partie d'une école nationale d'ingénierie. Et je vous admire encore plus, quand vous avez des qualités humaines et également des qualités de l'art, du film, plein d'autres choses. Donc bravo, je suis fan et ça me fait plaisir d'être avec toi aujourd'hui. Donc je suis né à Marrakech, j'ai démarré mon parcours à Marrakech, Sciences Maths, puis l'université. Et puis j'ai eu la chance d'aller terminer mes études à l'INSA de Toulouse. Et puis je fais mon doctorat également à l'INSET à Toulouse, qui est une école de l'Institut national polytechnique à Toulouse. Donc après l'INSA de Toulouse et l'INSET, j'ai été recruté en tant que maître de conférence à l'INSA Centre Val de Loire. Et j'avais créé une filière sécurité et également j'étais responsable du département informatique. Après, j'ai eu la chance de diriger un laboratoire marocain. Oui, tout à fait. Et puis je suis rentré définitivement au Maroc, à l'INSA de Marrakech. Pourquoi vous avez eu un énorme succès déjà en France? Pourquoi vous avez décidé de revenir au Maroc? Non, j'aime mon pays, j'ai voulu également contribuer à l'avancement de mon pays, à donner un petit peu de mon expérience. Et je crois que si tout le monde qui réussit à l'étranger reste à l'étranger, on a une dette envers le pays parce que avant de partir à l'étranger, suivi des enseignements au Maroc, ça coûte à l'État. Et puis si les compétences partent, toutes les compétences partent, je ne dis pas que je veux que tout le monde revienne. Il faut que d'autres, certaines restent là-bas, c'est des ambassadeurs, et d'autres reviennent pour contribuer à l'évolution du pays. Et voilà. Un Marocain, il revient toujours. J'ai eu plusieurs nationalités à l'étranger. Un Marocain, il est toujours attaché à son pays. Moi, l'attache à ma ville encore plus fort. Voilà. La culture marocaine. On est à l'ère de la mondialisation. كما قلت لك ما كاينش ما بقاش الفرق لوروب قريبه الفرونتيير ما فيهمش مشكل a priori. On n'a pas toujours l'occasion d'être مع prof de la liberté, etc. L'ouverture d'esprit. Du coup, on va en profiter pour te poser quelques questions, les élèves qui seront là. De un, qu'est-ce qui rend pour vous, en tant que professeur, un étudiant spécial? Qu'est-ce qui va rendre un étudiant spécial? Il pose des questions pertinentes, qui يجيب حوايج جداد, qui investit des projets. بالنسبة لي أنا il est spécial. قلت لكم قبيله على الفاكتور هيومان. أنا بالنسبة لي peut-être بزاف لي بروف ما كيعرفوش على هذه القضية لأنه ما انتغراوش في لونتربريز, ما خدمش في لونتربريز, ولكن يخدم في لونتربريز كيعرف بلي فاكتور هيومان سي ان فاكتور تري امبورطون. دونك كاع الوليدات اللي كنشوفهم انفيستي في لاسوسياتيف, في الباراميديك, في الباراسكولير, في لي كلوب, في سميتو, سي اون فالور اجوتي. ما هذاك ليتيديون كلاسيك اللي حشمان وكيجلس في الطبله الاولى ما تنقولش ما يجلسوش في الطبله الاولى, ولكن سي با سا فوالا. Dans le cas contraire, شنو بالنسبة لك أستاذ أبو الكلام أكفس étudiant dans ولكن جو ديتيست. واخا يكون كيخدم الانتيليجونس ديالو باش نقول. لا جو ديتيست.
Non. Je fais plus pour l'innovation constructive, ماشي destructive. علاش؟ حيت encore une fois انا تنقول سي بيان دافوار لو ديبلوم، مي نفضل واحد يجيب ديبلوم هو الخير في لا بروموسيون اللي عنده دي كومبيتونس يقدر يبيع راسو احسن، يبيع بين قوسين ماشي يبيع بلو سونس بيجوراتيف، لو سونس بوزيتيف في لو مارشي دو ترافاي. احسن ليا من واحد اللي نقولوا جاب 18 وفي الاخر نحطو في لونتر، حيت غادي في لو كادر ديال صحيح الامتحان، شنو هي بالنسبه لك استاذ احسن ورقه ديال الامتحان اللي تبغي تصحح؟ احسن ورقه دي كيسيون اللي تبوزو سوفون لي فو ديال البنات كيكونوا احسن ديال الولاد. في لو كونتي اورغانيزاسيون كاكسيزم كنكوريجي انا اونيتمون كنكوريجي لي فو، والله ما كنشوف لي نو، ما كنشوفش لي نو، تقدر تقلع الوغ ما كنشوفش لي نو حيت ما بغيت نظلم حتى شي حد. باغ كونطخ كنشوف هذوك اللي ما عندهمش المعدل، عاد كنعاود نشوف لي نوت ديالهم باش نشوف ياك ما تظلموا ولا شي حاجه، كنعاود نغيفيزي لا فو ديالهم. ولكن مجملا لي فو ديال البنات كيكونوا احسن حيت يكونوا ميو اورغانيزي. غالبا مالوغوزمون الولاد كتلقاه كيشط من هنا ويكتب برجليه وبذلك لا كيسيون 1 ويمشي يدير لا كيسيون 6 وعاد يرجع يدير لك لا كيسيون 2 عاد لا كيسيون 5 عاد لا كيسيون 4. تيخاف انت عندك 250 ورقه بتصحح على 280 ورقه، وعندك اون فوي فيها الباغي، وهو تيدير لك واحد يمشي 6 وعاد يرجع 5 ويمشي ل2 عاد يمشي. انت تتلف، ما تكونش بريديسبوزي باش تصحح بزاف ديال الوقت. انت تولي تقول هذا اللي ما دارش لي فور انه يسهل عليا الترافاي، كيفاش بغاني انا ندير لي فور باش نعطيه نتساهل معاه في الصحه. هذه خص دونك شويه النظام في لافو كلير بريسي صافي. عاوتاني كاين واحد النوع اخر ديال الله يسمح لهم، دابا عنده الوراق هو موجودين وكيشد الورقه كيقسمها لك على 4 ويدير خط في الوسط ويكتب هكا وعاد يكتب هكا، هو موالف هذاك الوراق ديال الزبده اللي كيستقرا فيها. كاين دي زانيكدوت اللي بغاو لك مع دي زيتيديون كيف ما كان il m'est arrivé واحد 2 ولا 3 ans هادي واحد 2 كوبي بريسك ايدونتيك و بقى فيا الحال وميم طون ما بغيتش نديسكاليفيه. دونك جبت وحده من هذوك البنات اللي سميتو، عاود حطيت لها سميتو وجابتو هو بالفاصله، قلت لها كومون تي في سي امبوسيبل، قالت لي حفظات لي زيكزارسيس. عاوتاني بروغراماسيون ما كنحفظوش كوميم ماشي با سو بوين. دونك فوالا حتى هذا ما عجبنيش الحل. باش نعاود نقول لكم سي لا كومبيتونس كي بي، انا باش ما نكذبش عليكم شي واحد ولا يقول لك سير تحفظ باش تنجح، هذه ما كايناش. مشى هذا مشى، ما تنقراش العربيه ولا التربيه الاسلاميه مع احترامي العربيه والتربيه الاسلاميه والاجتماعيات وداكشي. انتم لانجينيور سي اوتر شوز، نسينا داكشي. كاين شي واحد انا كنت عارف لا ميم شوز المات صاحبي كيفاش قلنا حنا الانتيغرال وسميتو والديريفي وهذاك التخلف ما عرفتي كاع اش داير 60000 انتيغرال اكزرسيس وايكواسيون ماشي 4 دوغري ولا 8 دوغري ولا ما عرفتش داكشي وما عرفتيش كاع داكشي اش داير. و انا قلت لك ديك لافاك ام بي مات فيزيك كتقرا تدابير وتنفكر شي اساتذه كيدخل كيبقى كيكتب في السبوره ويمسح الماط ويعاود يكتب واعر الاستاذ ماشي ما واعر هو تاع دو كومبيتون واعر، ولكن ما كيقدرش يخليك تفيزواليزي كيفاش اسمي امبورطون بالنسبه لي انا هي هذيك. ولا جون il faut sortir de l'ordinaire du nord bien sûr dans le bon sens ولكن يقدروا انفلونسيو على لي زيتيديون على لي زيليف عرفتي كوم سي لي يوتيليزي لا بور. حيت دابا علاش كلشي بالنسبه ليا كيبغي يتبع دوك لي نورم سوسيتال ديال خاصني نقرا من بعد خاصني نخدم من بعد باسكو لا بليبار يزون بور فهمتي. انا خايف ما نخدمش خايف ما نديرش هادي. اتفق معك. tu veux pas prendre de risques du coup par conséquent اتفق معك. ولكن دابا الا كان والدينا خافوا عندهم علاش حيت قلت لك دازوا بوتيتر هما عاشوا
في الحرب ولا جوست ابخي الاستقلال ولا عام البون ولا كذا. دونك هيستوريكمون سي جوستيفي هاد لا بور ديالو. حنا سي بلو جوستيفي بالنسبه لينا ولا نتوما بالخصوص لا جينيراسيون ديالكم سي بلو جوستيفي. ما جينيراسيون ديال لا موندياليزاسيون بقى جوستيفي راه قلت لك فرنسا راه 2 minutes من هنا امريكا صافي. Tu avais en même temps beaucoup de projets, accomplissements, où en même temps tu as réussi à avoir une vie avec des loisirs, etc. Comment tu as fait l'équilibre? Parce que quand je trouve qu'il y a un seul job ou qu'il y a un job parce que j'aime ce que je fais. Là, c'est le seul secret. C'est le secret, c'est que j'aime ce que je fais. Dans un parcours prof universitaire, parce que j'aimais la recherche, parce que ça me permettait de voyager partout dans le monde, surtout quand j'étais là-bas, j'ai beaucoup de recherche, ou quand ça fait bizarre. Parce que je suis passionné par les voyages, et donc je joindre l'utile à l'agréable. Les gens qui font une entreprise, moi je connais la possibilité de نسافر هذاك بهذيك الأريحية اللي كنت كنسافر بها. Donc il faut faire ce qu'on aime. C'est très important de faire ce qu'on aime, d'être en harmonie avec soi-même. وكل حاجة بوقتها. الخدمة خدمة، الوزير الوزير. Après, c'est important de se construire avant 40 ans. يعني الماكسيموم تاع الحوايج اللي بغيتي تبني في حياتك لا ماديا ولا معنويا ولا ثقافيا ولا سميتو ما تبقاش تاجلها، ما تقولش تمنى واللي ربحتيها راه ربحتيها. ومني تكون بيان كونستروي اون تيت بيان فيت vaut mieux qu'une tête remplie. ملي تكون لا تيت ديالك بيان فيت تكون مناغموني مع راسك يقدر واحد يتخافى لي واحد يدير فيه 10 ايام تجي انت في يومين وانت مرتاح وناجح.